ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي Sindh high court Sindh university ۾ M Phil fees ۾ واڌ واري درخواست تي HEC chairman, vice chancellor, registrar, director research ۽ graduate studies سميت سيڪريٽري ايجوڪيشن کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. ڪيس جي ٻڌڻي 9 ڊسمبر تائين ملتوي ڪئي وئي آهي. خبر اوهان سان شيئر ڪندا هلون اهم خبر آهي Sindh high court Sindh university ۾ M Phil fees ۾ واڌ واري درخواست تي HEC chairman, vice chancellor, registrar, director research ۽ graduate studies سميت سيڪريٽري ايجوڪيشن کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. ڪيس جي ٻڌڻي 9 ڊسمبر تائين ملتوي ڪئي وئي آهي. درخواستگذار اپيل ڪئي آهي ته يونيورسٽي انتظاميا ايم فل پروگرام جي فيس ۾ 100% واڌ ڪئي آهي جيڪا رد ڪئي وڃي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان نصير چنا کان. جي نصير اپڊيٽ ڪجو. جي بلڪل Sindh high court circuit bench ۾ Sindh university ۾ M Phil فيسن ۾ واڌ واري درخواست تي HEC chairman, vice chancellor, registrar, director research and graduate studies سميت سيڪريٽري تعليم کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. درخواست گذار آهن پنج سنجها چنا، عبدالرشيد کوسو، ارسلان ٻرڙو، نعمان ظفر، مهتاب ۽ ٻين پنهنجي وڪيل معرفت عدالت ۾ درخواست داخل ڪرائي جنهن تي جسٽس اقبال ڪلهوڙو ۽ جسٽس عدنان ڪريم تي مشتمل ڊبل بينچ ان تي ٻڌڻي ڪئي. ان موقعي تي درخواست گذارن موقف اختيار ڪيو ته سنڌ يونيورسٽي انتظاميا ايم فل پروگرام جي فيسن ۾ 100% واڌ ڪري ڇڏي آهي، واڌ وارو فيصلو رد ڪيو وڃي، فيس غيرقانوني طور وڌائي وئي آهي. عدالت دليل ٻڌڻ کان پوء جيڪو آهي سو هيڪ چيئرمين سنڌ يونيورسٽي جي وائيس چانسلر ۽ رجسٽرار سميت لاڳاپيل ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن ۽ ٻڌڻي 9 ڊسمبر تائين ملتوي ڪئي وئي آهي. جي. مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.